ہاں بھائی منشی۔ جی۔ میں سویر دا ݙیہدا کھڑاں بھائی، اتھوں عوام لنگھدی پئی ہے، میں تیکوں کتی دفعہ آکھے بھائی توں رستہ بند کر ݙے۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ کہیں بندے دی مجال نہ تھیوے لنگھݨ دی۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے سیٹھ جی۔ اتھوں عوام دا لنگھݨا ساݙے واسطے صحیح کائنی۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ میں کئی دفعہ آکھے، کتی دفعہ میں پچھاں بھئی توں رستہ بند کر ݙے۔ ول میں ݙیہدا کھڑاں بندے آندے پن، ویندے پن۔ تہاݙی توجہ کتھاں ہے؟ سیٹھ جی، اے توجہ کریندے اساں۔ نہیں لنگھݨ ݙیندے کہیں کوں۔ تہاکوں اتنا پتہ ہے بھئی اے ساݙا اپݨا رقبہ ہے، ساݙا اپݨا رستہ ہے، اساں کہیں کوں لنگھݨ ݙیوں، نہ لنگھݨ ݙیوں، او ساݙی مرضی ہے۔ جی، جی۔ ٹھیک ہے، جݙݨ اساں اجازت کوئی نہیں ݙتی، جی، جی۔ اتھوں کہیں دی کیویں مجال ہے بھئی اتھوں لنگھدے کھڑن؟ ٹھیک ہے جی۔ اے اتھوں میں بندہ نہ ݙیکھاں لنگھدا اڳاں دے واسطے۔ ٹھیک ہے صاحب۔ تہاکوں میرا سخت آرڈر ہے۔ سیٹھ صاحب، ٹھیک ہے۔ سیٹھ صاحب، ٹھیک ہے۔ ہاں، ایں ڳالھ تے توجہ کرݨی ہے۔ توجہ سے۔ ہاں، اے ساݙی ملکیت ہے، اساں کہیں کوں اتھوں لنگھݨ ݙیوں، نہ لنگھݨ ݙیوں۔ جی، جی۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے جی۔ اے اساں مالک ہیں۔ ٹھیک ہے جی۔ میں ݙیہدا کھڑاں عوام آندی پئی ہے، ویندی پئی ہے، آندی پئی ہے، ویندی پئی ہے۔ او بھائی، او بھائی، خیر ہے؟ کیا ڳالھ ہے؟ ایݙے کݙے ویندے پئے وے؟ اے رستہ ہے، گھر ویندے پئے۔ سیٹھ اڳے ساݙے لڑدے، کوئی رستہ نہیں سہی، انہاں رستہ رکھے اپݨے واسطے۔ ہر بندہ ویندا پئے، آندا پئے۔ ایسے کوئی کہیں نہیں آندا ویندا پیا، تساں جیویں آئے وے نا، مہربانی تساں پچھے ونڄو۔ میری تے ڳالھ سُݨ، ڳالھ تے سُݨ۔ تساں رستے کیتے کوئی بورڈ شورڈ لا کھڑا ہوا بھائی، اے رستہ بند ہے، ایݙے نہیں ونڄو۔ سیٹھ کھڑے اڳے ٹپیا، مہربانی کرو، سُݨدا پئے وے، تساں جیویں آئے وے نا، تساں مہربانی کرو، پچھے ہٹ ونڄو۔ اے رستہ ہر کہیں دا ونڄݨ آوݨ دا رستہ ہے، کیا خیر ہے تیکوں؟ آوݨ ونڄݨ دا رستہ ہے، او سیٹھ اڳے کاوڑے کھڑے، انہیں تھوڑی وچ زیادہ تھی ونڄے، مہربانی کرو، تساں جیویں، تساں بزرگ ویسے تہاݙے اساں منت کریں۔ میں اتھاؤں کوں لنگھساں۔ تساں کیویں لنگھسو؟ لنگھدے جو سیٹھ کول گھن ڄلدے تہاکوں۔ سیٹھ کیا کریسی؟ بس جی، چل سیٹھ کول ڄلو، جیڑھا کوئی کریسی، او کریسی۔ چلو ٹھیک۔ ہاں، ولو۔ سیٹھ صاحب۔ جی سائیں۔ بزرگ کوں منع کیتے، بزرگ ضد کر کے سائیں ول ویندا پئے۔ اچھا۔ ایکوں منع کیتے بھئی تساں پچھے ہٹ ونڄو، اڳے سیٹھ کاوڑیا کھڑے، جݙاں ایں رستے توں ہے ہی منع۔ ٹھیک ہے۔ تے بزرگ صاحب سے منیندے نہیں۔ اے تہاݙے کول گھن آئے سائیں۔ ٹھیک ہے۔ ہاں، تساں آپ نبڑو۔ بابا جی، تہاکوں پتہ ہے بھئی اے رستہ عوام واسطے کونی، اساں اپݨے رقبے چ اپݨا رستہ رکھیا ہویا ہے۔ اے رستہ ہر بندے واسطے ہے، کوئی آندا پئے، کوئی ویندا پئے، تہاݙی ملکیت اپݨی ہے۔ ہاں، ساݙی، ابا، اساں ایویں مالک ہیں، ٹھیک ہے؟ تاں اساں کہیں کوں اجازت کونی ݙتی رستے دی، اساں اپݨے کیتے رکھیا ہویا، اساں اے بھائی تہاݙے کیتے نہیں، ہر بندے کیتے نہیں۔ تساں برائے مہربانی اپݨا کہیں ٻئے پاسوں لنگھ ونڄو۔ ہݨ تیکوں پیار نال سمجھیندا پیاں، ٹھیک ہے؟ اڄ تک اساں کہیں کوں ایسا حساب نہیں کیتا، تیکوں پیار نال سمجھیندا پیاں، اڳاں دے ایں رستے توں ول نہیں لنگھݨا۔ اساں ایں رستے دے مالک ہیں، اساں اپݨے تک رکھیا ہویا ہے۔ برائے مہربانی توں واپس ونڄ سڳدا ہے، ٹھیک ہے؟ میری ڳالھ سُݨ، ہݨ تاں ونڄݨ ݙیو نا۔ نہ، ایݙے ڳالھ سُݨو، تساں ہݨ نہیں ونڄ سڳدے، ٹھیک ہے؟ تساں برائے مہربانی اتھوں واپس بھائی چلے ونڄو، واپس، واپس، صحیح رستے توں ونڄ کے لنگھو، واپس، واپس، واپس چلے ونڄو، چلو۔ اے اتنا غرور نہ کیتا کرو، کیا سمجھے؟ اے ہر بندے نے آوݨے ونڄݨے، اتنا غرور نہیں کرݨا چاہیدا۔ چلو کوئی نہیں، انسان لنگھیا ہی ویندے، ویندا پئے، تساں روک ݙیندے وے۔ وݙے وݙے بادشاہ گزر ڳئے، انہیں چلے ڳئے، تساں ہی دنیا توں چلے ونڄݨے۔ انسان کہیں نہیں راہوݨا، اے اللہ دی زمین ہے، اے اتھائیں پئی راہسی۔ ہر انسان بناں ہتھ ولا کے میری ہے، میری ہے، ایہو کجھ آہدا آہدا مک ڳئے۔ ارے تساں ڳالھ کر گھدی ہے نا، ٹھیک ہے، برائے مہربانی تساں اتھوں ونڄو۔ تہاݙے توں نہیں اللہ پچھسی۔ جی لالا۔ کتھوں آندے پئے وے بھائی؟ بھائی جی، اساں اے رستے وچ کولوں ونڄ کے اساں اپݨے گھر ویندے پیوں۔ نہیں، اے رستہ تاں بند ہے، اے تاں کوئی کوں اساں نہیں لنگھݨ ݙیندے۔ تساں کیویں لنگھدے پئے وے؟ کیندے کنوں پچھے وے؟ سائیں، اساں تے اتھوں ہر واری لنگھدے ہوں۔ او تساں لنگھدے ہوسو، لیکن ہݨ رستہ بند ہے، اتھوں اساں تہاکوں کوئی نہ لنگھݨ ݙیسوں۔ ٹھیک ہے، اے ݙوجھی ڳالھ ہے، اساں رستہ اپݨے کیتے رکھیا ہے، ساݙے اپݨی جگہ تے زمین ہے، اے اساں اپݨی سہولت واسطے رکھیا ہے۔ میں تاں کافی ٹائم تھی ڳئے ݙیہدا پیاں، رش لڳی پئی ہے۔ ݙیکھو نا، سارے دی اپݨی جائیداد ہن، اپݨیاں زمیناں ہن، ساݙی اپݨی زمیناں ہن، اساں ہی رستہ کہیں نہیں بند کیتا۔ نہ، نہ، او تہاݙی ڳالھ صحیح ہے، اساں بند کر ݙتا ہے، تساں اتھوں نہیں لنگھ سڳدے۔ ݙیکھو جی، اے تاں رستہ ہتھوں تساں رکھو، عوام گزرے، عوام دی سہولت واسطے۔ خدا دا خوف کرو تساں، اللہ دے خوف کولوں ݙرو تساں۔ منشی جی کوں سمجھاؤ یار۔ بھائی صاحب، تہاکوں ملک ٹھیک آہدے کھڑن۔ اے رستہ بند ہے۔ رستہ بند کیتا ہے۔ اے رستہ بند ہے، ایں رستے کیتے 1000 بندے کوں منع کیتے کہ تساں ول دوبارہ آندے پئے وے۔ مہربانی کرو، سیٹھ صاحب اڳے کاوڑیا کھڑے۔ اچھا۔ اوں کنوں بہتر ہے کہ تساں پچھاں ہٹ ونڄو۔ ݙیکھو جی، کاوڑݨ دی ڳالھ کائنی، ساݙی وی زمین پر نال لڳدی پئی ہے، ٹھیک ہے نا؟ ہر کہیں اتھوں لنگھݨے، اگر ساݙی زمین پئی ہے تے ساݙے کوئی وݙے وݙیرے کوئی نال نہیں چا ڳئے زمیناں کوں، او اتھاں ہی پئے نے۔ او خدا دے خوف کولوں ݙرو سیٹھ صاحب، آؤ میں تہاکوں اپݨی زمین دا معائنہ کروینداں، آؤ۔ او تہاݙی ڳالھ صحیح ہے، تساں اپݨی زمین وچوں اپݨا رستہ کڈھو، اساں اپݨی زمین دا رستہ بند کیتا، ݙوجھا آپ اساں اپݨے کیتے رکھے، تساں نہیں لنگھ سڳدے اتھوں، واپس چلے ونڄو۔ بس۔ اساں کوئی نہ لنگھݨے۔ مہربانی کرو، ٹھیک آہدے پن تہاکوں، تساں پچھاں ہٹ ونڄو۔ سݨدے پئے وے، ایں کوں بہتر ہے کہ تساں پچھاں ہٹ ونڄو۔ ہݨ خدا خوف ہی کائنی تہاݙے اندر، ہیں؟ ساݙے اندر، اللہ دے خوف کولوں ݙرو۔ ساݙے اندر خدا خوف ہے کہ تساں واپس گݙی پچھاں کرو، پچھاں تھوڑی جئی پچھاں کرو گݙی۔ گݙی، ہک منٹ ڳالھ سݨو، اے ساݙی پچھلے رقبہ ساݙا پئے سارا۔ اے ساݙا، اساں وی رستہ بند کر سڳدے ہوں، ٹھیک ہے نا؟ اے ڳالھ تہاݙی غلط ہے، تھوڑی جئی میری ڳالھ سݨ کے نا، آؤ میں تہاکوں اپݨی زمین ݙکھینداں، آؤ۔ آؤ، آؤ۔ چلو، چلو۔ آؤ۔ اے ہݨ جیڑھا نا، اے رقبہ سارا ساݙا پئے۔ ٹھیک ہے۔ ہاں، اے ݙیکھو نا، اے سارا رقبہ ساݙا پئے۔ کوئی مٹی چیندا پئے، نہیں چیندا پئے، اساں کہیں کوں کائنی روکیا۔ اے ہݨ اے سڑکی ساری ویندی پئی ہے ساݙی، اے ساݙے رقبے دے وچوں ویندی پئی ہے نا۔ ہیں نا؟ ہک منٹ، ساݙے وݙے وݙیرے کیا چا ڳئے نال؟ او ڳالھ تہاݙی صحیح ہے، میں تاں کوئی آہدا پیاں ساݙیاں تاں چھوٹیاں موٹیاں گݙیاں شݙیاں لنگھ ویندین نا۔ ہاں۔ تے ساری ݙیہاڑ عوام رش مچائی کھڑی ہے۔ عوام دا رش نہیں مچائی کھڑی۔ ہک ڳالھ میں تہاکوں ݙس ݙیواں، وݙے وݙے بادشاہ اتھوں چلے ڳئے، وݙے وݙے زمیندار چلے ڳئے، کیا نال چا ڳئے؟ کجھ ہی کائنی نال چا ڳئے۔ اے رستہ ساݙا پئے، لوک مٹیاں چیندن، ہر شے چیندے کھڑے۔ اڄ تک ساݙے وݙے وݙیرے ہک صرف ایہا ڳالھ سمجھائی ہے، کاکا، ہک کہیں دا رستہ نہیں بند کرݨا، جیویں مرضی اتھوں لنگھو کرو۔ ساݙے وݙے وݙیرے نے ایہا سمجھائے۔ ہک ڳالھ میں تہاکوں ݙسیندا پیاں، غرور اچھی چیز کائنی ہوندی، اے خدا خوفی کولوں ݙرو۔ یار منشی، ڳالھ ٹھیک کیتی کھڑے۔ ٹھیک ہے، اڄ تک نال کہیں نہیں چاتا۔ جی۔ ٹھیک ہے، جیڑھا کوئی غریب امیر ساݙے حق ہمسائے ہن، لنگھدے ٹپدے پن، ثواب دا کم ہے۔ جی جی، بھائی صاحب ہوریں دی ڳالھ ٹھیک ہے۔ ہاں۔ بھائی صاحب ہوریں جیڑھا کجھ تہاکوں آہدے پئے ہن نا۔ ہاں۔ بھائی صاحب ہوریں ڳالھ ٹھیک کر ڳئے سئیں۔ رستہ ہر دا سانجھا ہوندا۔ ہاں، میݙے دماغ اچ ایہا ڳالھ آئی ہے جو کہیں نالوں بابے نال ہی میں زیادتی کر کھڑا۔ جی جی۔ تے اللہ ڄاݨے کیندی ساکوں آہن لڳ ونڄے۔ جی جی۔ ٹھیک ہے، میں اللہ سائیں کنوں توبہ منگدا، معافی منگدا۔ اڳاں تے ایہو جئی نوبت ساݙے اتے اللہ سائیں۔ بابے صاحب، بابے کنوں جیڑھا ڄݨ کے تساں معذرت کرو۔ جی۔ ارے بابا، جتھاں ٹکر ڳیا اتھاں ہی۔ اللہ دے خوف کولوں ݙرو۔ آؤ جلو، آؤ جلو۔ ٹھیک ہے بھائی۔ آؤ، آؤ۔ چلو۔ یہ زمینیں، یہ محل سب دنیاوی چیزیں ہیں، اللہ تعالیٰ کو راضی کرو بھائیو۔